بوتگاں۔ انچو کہ زی ءِ روچا کولکا ءِ جلسہ بوتا، ہمے وڑا آئی ءَ چہ گیش مردم، آئی ءَ چہ گیش مردم مارا برگی و یک جاگہ کنگی و ریاست ءَ را اے پیش دارگی کہ بلوچ نسل کشی ءِ خلاف ءَ بلوچ اوشتاتا و آخری حدا تک اوشتیتیں۔ تو ہمینچو ظلم کنے، بلوچ ہمینچو پاد کئیتیں۔ مرچی ما گندیں، مرچی ما گندیں کہ آئی ءِ ظلم و زور روچ پہ روچا گیش بوان انت۔ ہمے واسطہ کہ تئی جہد روچ پہ روچا دیما روان انت۔ تئی لوگ لوگ ءِ مردم، تئی گونڈو تاں کہ سرپد انت کہ ما غلام ایں۔ تئی گونڈو وہدے اسکول ءَ رواں، آواناں انچو ٹریٹ کنگ بیتیں کہ تو بلوچ ئے، تو پشتا ببو، تو ہچ نہ زانے۔ گڑا ہمدا چہ تئی دل ءَ اے گپ کئیتیں، واقعی منا ایشی ءَ غلام داشتہ، پمیشکا منی دیما روگ ءَ وش نہ بیتیں، پمیشکا وش نہ بیت کہ من تو چیزے بزاناں، پمیشکا آ تئی گونڈوانی، پمیشکا تئی نوجواناں با، ہما کہ وانندہ طبقہ ایں، درستاں چہ گیشتر ظلم ہمائی سرا کنتیں۔ چست کنتیں، بارتیں، فیک انکاؤنٹر ءَ چہ شہید کن، دور داں۔ ہمے واسطہ آ گوشیت، تو وہدے ونت ءُ سرپد بوتے، تو اے گپ ءَ شر زانے کہ من زور غلام دارگ بوتگاں، ءُ منی سرا مرچی زور ظلم کنگ بوگا ایں، گڑا ظلم ءِ خلاف ءَ تو پاد کائے۔ تو وہدے کہ ظلم ءِ خلاف ءَ پاد کائے، گپ جنے، گڑا آ ریاست ءَ پش نہ کپی۔ گڑا مرچی مارا اے فیصلہ کنگی کہ مئے سرا ہمینچو آ ظلم کنتیں، ما آئی ءِ خلاف ءَ ہمینچو پاد کائیں، ما ہمینچو ریزسٹ کنیں، آ مارا ہمینچو جاہ ہمینچو با، ما ہمینچو پاد کائیں۔ تئی ہمساہگ ءِ لوگ ءَ کسے بیگواہ بیتیں، گڑا تو اے گپ ءَ مجیڑ کہ منی لوگ ءَ بوت نہ کن، یا کہ منی مسئلہ نہ ایں، تئی مسئلہ ایں۔ تئی ہمساہگ ءِ لوگ ءَ آس روکیں، گڑا تئی لوگ ءَ ہم بوت کن۔ گڑا پمیشکا مارا یک جاگہ بوگی، یک توار بوگی۔ ہمودا کہ راجی مچی بیت، مارا ہوار بوگی۔ کجا ہم بلوچ ءِ جہد ءِ واسطہ کار بوگا ایں، بلوچ نسل کشی ءِ خلاف ءَ کارے بوگا ایں، مارا آئی ہمراہداری کنگی۔ اے گپ ءَ کس گوشت نہ کن، ما ہچ کرت نہ کنیں، باز کرت کنیں۔ تو غلامیں قومے ئے، تو کسانیں کارے کنے بھی، تئی جہد ءِ واسطہ بلائیں فائدہ اے۔ ہشکیں لوگ ءِ نندگ ءَ چہ بہتریں کہ تو راجی مچی ءَ ہوار بئے، تو اے وڑیں میٹنگ ءَ ہوار بئے، تو چیزے لکھ ئے بلوچ ءِ واسطہ، تو یک گپے کنے بلوچ ءِ واسطہ، وتی واسطہ کنگ ءَ ئے۔ من تو اگاں راجی مچی ءَ ہوار باں، ما پہ ڈاکٹر ماہرنگی ءِ واسطہ نہ روگ ءَ ایں، سمی واسطہ نہ روگ ءَ ایں، من تو ایز اے بلوچ روگ ءَ ایں، من تو وتی واسطہ روگ ءَ ایں کہ باندا منا ترا مسئلہ مہ بیتیں۔ مرچی اے مسئلہ ماہرنگی گوں مہ بوتا، آرا اے پت ءِ لاش ملتا، چو مہ بی کہ باندا منا ترا ہوں بہ ملی۔ ایشی ءَ چہ بہتریں کہ من تو پیسر ءَ پاد بیایاں۔ اے ودار ءَ مہ باں کدی منی لوگ ءِ توکا مردمے برگ بی گڑا من پاد کائیں۔